إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بارنا بحق محمد وآل محمد صدقي. سورة فاتحة جو ثواب سورة إخلاص جو ثواب مجلس اذان نگر نياز سان فرائي آل محمد دربار پیش ٿا ڪيون. باني مجلس اسرا صاحب جا جيڪي مرحومين عزيز و اقارب مرحوم جي شان شان مجلس ادا يا الله ان جا صغيرا ڪبيرا گناهه معاف فرما. باني مجلس اسرا صاحب ان جي ڀائرن جو عمر دراز فرما. يا الله انهن جي توفيقات خير ۾ اضافو فرما. جن جن دوستن مومنن ڀائرن دعائن جي لاء چيو آهي انهن جون دعائون مستجاب فرما. جيڪي اولاد ناهي سائين رباب جي خالي جهولي جو واسطو ڪن. يا الله انهن کي نرينا نيڪ صالح اولاد عطا فرما. اسرا صاحب کي نرينا نيڪ صالح اولاد عطا فرما. اسان سڀني جون دعائون مستجاب فرما. اسان سڀني کي زيارت حج و ڪربلا و نجف شام جي زيارت نصيب فرما. منهنجا الله جيڪي مريض آهن سڀ کي بيماري ڪربلا جو واسطو اتي شفاياب عطا فرما. باني مجلس جا جيڪي مريض آهن اتي شفاياب عطا فرما. توهان سان سڀني جا جن جن جا مريض آهن اتي شفاياب عطا فرما. امام زمانه جو جلد ظهور فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم بحق محمد وآله الطيبين الطاهرين المعصومين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. صلوات مجلس قبولیت واسطے. مجموع قافیہ جڑی طرح آل محمد لائق صلوات اگیاں پویاں سمیں ملی کرے بابا دے بلند صلوات. هڪ دفعو وري به درود پڙهو امام زمانه عليه السلام جو بزرگ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. سبيك کی صلوات. سيدنا ونبينا وطبيب قلوبنا وشفيع ذنوبنا مولانا أبي القاسم. الصلاة والسلام على حسين الغريب المظلوم مظلوم المقتول المذبوح بلا جرم ولا خطا في أرض كربلاء. علامه رشيد ترابي مرحوم جن جملا پڙهندا ها، بيشڪ ڪائنات جي هر شيء حسين کي روئي. جيڪي روئڻ آيا هو، گهران هن نيت سان نڪري آيا هو ته زهرا جي ڌيئن کي پلچائي اچون. مان لک دفعا پڙهان، جيڏي مهل تون ٻانهون ٿو ٻڌين چاچا سائين مون کي سائڻ سڪينه جون مٺيون ياد ٿيون اچن. دعا گهرو شل ڪنهن وٽ ڪائي چئن يا پنجن زالن جي ڌيء هجي، پيء جي قاتل کي ائين هٿ نه ٻڌي جيئن سائڻ سڪينه بابي جي قاتل کي ننڍڙا ننڍڙا هٿ ٻڌي چئي پئي، ظالم حياء ڪر ائين نه ماريس منهنجو پرديسي بابو. الله اڪبر توهان ته انهن کي روئڻ آيا آهيو نه جن جي جنازن تي ڪنهن ڀينرن کي به روئڻ نه ڏنو. جوانو بزرگو هر مجلس کي زندگيء جي آخري مجلس سمجهي ٻڌندا ٿيو. سڪينه سائڻ پيء جي قاتل کي ننڍڙا ننڍڙا هٿ ٻڌي چئي پئي ظالم ڏاڏيء چڪيون پيهي پيهي پاليو اٿس ڏک برداشت ڪري پاليو اٿئيس. ماريس ٿو پاڻي پياري پوء ته ماريس منهنجي بابي کي ڇڏائڻ وارو ڪوئي نه بچيو. اڃا نه رو مسلمان جڏا شيعا روئن ڇو ٿا. عباس جو علم گواهه. ٿيڻ وارو جگر تي هٿ رکو پڙهان علامه رشيد ترابي جن جملا پڙهندا ها حسين جي غربت کي پنهنجارو نه پراوارو نه دشمن حسين جي غربت کي رنا ماتم ڪرڻ توهان اسان جي مذهب ۾ جائز آ زمين حسين جي غربت کي رني. آسمان حسين جي غربت کي رنو. پٿر رنا، درخت رنا، هاڻي جگر تي هٿ رکو ته پناهه ٿيڻ وارا علامه رشيد ترابي مرحوم جن جملا پڙهندا ها، جيئن عبرت جي ڪٺل بابي کي ڌيء سڪينه رني، ڪوئي نه رنو. الله اڪبر خداوند عالم توهان جون ڪوڪون سائڻ سڪينه جي قبر تي پهچائي. الله اڪبر الله اڪبر ايصال ثواب جي مجلس آهي مون کي انصاف سان ٻڌايو پيء کي به ڪفن نه مليو ڌيء کي به ڪفن نه مليو او لفظ سمجھا نه پيء کي به ڪفن نه مليو ڌيء کي به ڪفن نه مليو. ڏسو مان جي مولا جي صدقي جيڪي روئڻ آيا هو سجاد مولا شام جي مورن تي چوندو رهيو ڪنهن وٽ ڪوئي ڪفن جو ٽڪڙو هجي مون کي ڏيو جو مان ننڍڙي ڀيڻ کي ڪفن پارايان. الله اڪبر الله اڪبر. الذي قال عند وقت وداعه من الخيام يا زينب. او زهرا جي ڌيئن جي چادرن کي روئڻ وارو. او رات جي ٽائيم ۾ علي جي ڌيئن جي غربت کي روئڻ وارو. ويا ام ڪلثوم ويا رقيه ويا سڪينه. ويا ام رباب ويا ام ليليٰ ويا جارية امي زهرا. عليڪم. من سلام. روئڻ مسافر شام، ڪربلا جي شير دل خاتون بي بي زينب جي خيرات اٿو، جيڪا ڀاء جي لاش تان چپ ڪري ائين گذري وئي ڄڻ ته ڪجهه لڳندو نه هو. عزادارو، ماتمدارو، خدا ڪري مان هي مصائب پڙهي سگهان توهان ٻڌي سگهو. مصائب جي حد هتان شروع ٿو ڪيان. هڪڙو عجيب حڪم مليو، بيبين کي ٿوري دير جي لاء روڪيو، اڃا بازار سجي نه چڪو. جيڪي شام جا زوار زوار سين زوار جيڪي ويٺا آهيو، بيبين کي ٿوري دير جي لاء روڪيو، اڃا بازار سجي نه چڪو. ٽي ڏينهن مسلسل بازارون سجن ٿيون پيون. ٽي ڏينهن بار بار بي بي زينب پڇا ٿي ڪري، سجاد ٻچڙا! او منهنجا غيرتمند پٽ! هي بازارون ڪنهن جي لاء ٿا سجائين؟ سجاد جون اکيون ته نه هيون، سانوڻ جو مينهن پيو وسي. تو پٺيء مان ئي اسان جي اچڻ جي لاء بازاريون سجائين ٿا، جڏهن سججي وينديون تڏهن اسان کي گهرائين ٿا. قديمي عزادار ويٺا آهيو، ذاڪرن عالمن کان ٻڌو هوندؤ، 9 ميل علي جي نماڻي ڌيء پيدل آئي. 9 ميل. اهو بلڪل صحيح پر ناهي، اهو رات جو حڪم مليو ته بيبين کي جلايو وڃي. سڄي رات امن جون پليل بيبيون جيڏي مهل جلي جلي ڪري زندان بازار جي دروازي جي قريب پهتيون، ملعون حڪم ڏنو، جڏهن سج نڪري تڏهن بيبين کي بازار ۾ داخل ڪجو. ۽ هي جملا ڏکيا ٿو پڙهان، جيڪي ماتم ڪرڻ آيا هو، سادات جا مڪانيو هو، عزادارو ماتمدارو، بازار ۾ ايتري رش هئي، ايترا بدمعاش جمع هيا، جو سائڻ زينب هڪڙو پير زمين تي رکي پئي وري ٻيو کڻي پئي. وري هڪڙو پير زمين تي رکي پئي، وري ٻيو کڻي پئي، سڏ ڪري چئي پئي، او نجف جا والي بابا علي! ڪٿي آ؟ هاڻي ته تنهنجي نماڻي ڌيء زينب ٿڪجي پئي اٿئي. الله اڪبر! الله اڪبر! خداوند التمان جون ڪوڪون سائڻ زينب جي قبر تي پهچائي، ائين روء جيئن يارهين محرم جي رات زهرا جي ڌيئن جا ويڻ پيا اچن. او متان ڪنهن جي ڀرسان شام جو مهاري سجاد مولا ويٺو هجي. اهو سجاد جنهن هڪ جڳهه تي اهي جملا چيا ها، ڪاش امان مون کي نه ڄڻي ها. ڪاش مان جيئرو ئي نه هجان ها. ڪنهن پڇا ڪئي، مولا توهان امام ٿي ڪري اهڙا لفظ ٿا چئو؟ سجاد خون جا چڪا وهائي چئي ٿو، ها نه هجان ها، نه ننگي سر پڦي زينب کي بازار ۾ ڏسان ها. الله اڪبر. مديني ۾ ڪنهن سواليء سجاد مولا کان پڇا ڪئي، مولا توهان تي گهڻي مان گهڻا ڏک ڪٿي آيا؟ ٿڌو ساهه ڀري سجاد چيو، ڇو ٿو منهنجا ڏکيا زخم ڏکائين؟ مولا واسطو اٿئي بيگناهيء جو ٻڌاء. ٽي دفعا ٿڌو ساهه ڀري سجاد چيو، الشام! اي گهولي شام، الشام! تون ته سادات جون قبرون قبرن سان ملي ڏنيون. مون ته سادات کي گهڻا ڏک ڏنا. نه هجي ها اها شام، نه منهنجون پڦيون ۽ مائرون رلن ها. سڄو مضمون ڇڏيم. ساعت واري دروازي کان وٺي درٻار يزيد ملم تائين 70 قدمن جو فاصلو مان صدق علي جي ڏکين ڌيئن تان وڃان. هي فاصلو 16 ڪلاڪن ۾ طئي ڪيو. هي ته انهن بيبين جو حسن هيو نه جيڪي ناني جي روضي تي به اڌ رات جي ٽائيم ۾ اينديون هيون. ڪيتري دير بيٺيون بيهي بيهي شام جي ملڪه محرومة المسرت اها بيبي جنهن ڪڏهن زندگيء ۾ خوشي نه ڏٺي. جيڪي سجاد ويهڻ جو حڪم ڪڏهن ملندو هاڻي ته سڪينه به ٿڪجي پئي. الله اڪبر. سيدن جا مڪانيو هتي بيبين کي محملن تان لاٿو ويو. جيڪي روئڻ آيا ها گلي ۾ رسي ٻڌي وئي. او سادات جا مڪانيو زجر بن قيس جي هٿ ۾ رسي ڏني وئي. جيڏي مهل بيبيون ۽ سجاد مولا دربار جي دروازي تي آيا. اهي سڀئي ڪرسين تي ويٺا ها. روز تماشو پيو هلي علي جي ڌيء تون جڳهيون ديڳ تي سجاد جي منهنجي اجڙي امان. هو جيڪي ماتم ڪرڻ آيا هو جيڪي سيدن جي غربت کي روئڻ آيا هو. سجاد انهن کي چيو وڃي مان وڏي پردادار آن منهنجي مٿي تي چادر جو ڪونهي. مون کي ٻڌايو جيڪا ڌيء ڪڏهن بنا چادر جي بابي جي سامهون به نه آئي هينئر بابي جي آڏو ايندي حجاب ڪندي. الله ڄاڻي شرابي سان ڪيئن ڳالهايو هوندئي ابن زياد جي دربار ۾ خطبا ڪيئن پڙهيو هوندئي. الله اڪبر الله اڪبر آخري جملا. يزيد ملعون جي گهر واري جنهن جو نالو هنده هو. ڏسو مولا علي جي گهر ۾ ڪنيز رهي هئي. هنده نه بازار ۾ آئي هئي نه دربار ۾ قيدين جو تماشو ڏسڻ. ڪنهن وڃي هنده کي چيو، هنده! هڪ دفعو انهن قيدين جو وڃي تماشو ڏس. هاڻي جملا لکيا ٿو وڃن. هندان چئي ٿي، مان ڪيئن وڃان، مون کي مرشد زادي بي بي زينب جي منع ٿي. او مون کي بي بيء چيو هيو، هندان ڪڏهن به ڀلجي ڪنهن به قيديء جو تماشو نه ڏسج. الله مولا توهان جو روئڻ قبول فرمائي. سواء غم شبير کان الله توهان کي ٻين غمن ۾ نه روئاري. واسطا ڏنوس، منتون ڪيونس. هندان خدا جو واسطو اٿئي، هڪ دفعو انهن قيدين کي وڃي ڏس. الله ڄاڻي ڪهڙي ملڪ کي اجاڙي آيا آهن، ڪيترا وڏا قيدي هين. هي جملا ڏکيا ٿيا. هندان چئي ٿي، اڇا منهنجي لاء سونهري ڪرسي کڻي اچ. هندان جي لاء ڪرسي آندي وئي. علي جون نماڻيون ڌيئر زمين تي ويٺيون. ٿوري دير گذري بي بي زينب چئي ٿي، هوڏي ڏسو اچڻ واري ڪير آ؟ هاڻي ڏسو مانجو سينو پيارو نه ڪجو. سڀني چيو، ڏٺو ضرور آ، ساڻ جڏي آ، اسان جي ڪنيز رهي آ. ان جو نالو هند آهي. هندا اڳتي وڌي پڇا ٿي ڪري، بي بي توهان ڪهڙي ملڪ جا قيدي آهيو؟ الله الله اڪبر. سائڻ جيڏي انا من مدينة رسول، رسول جو شهر گذريو آ مدينو، اسان مديني جا قيدي آهيون، اسان مديني جا قيدي آهيون، مديني جو نالو آيو هندان کان ڪرسي ڇڏائجي. سائڻ زينب چئي ٿي هندا ڇا ڳالهه آ جو ڪرسي ڇڏائجي ويئي، چئي ٿي منهنجي آقا جي شهر جا قيدي هجن منهنجي ڪهڙي مجبوري. الله اڪبر مان ڪرسيء تي ويٺي. آخري جملا آهي. هندا انداز بدلائي چئي بي بي ڀلا محلو ڪهڙو اٿم. پر هاڻي جملا جملا ڏکيا ٿو ٿين. اڄ رات جي ٽائيم ۾ سيدن جي غربت کي روئڻ وارو. ساري چئي محلا بني هاشم. محله بني هاشم هندا چئي ٿي بي بي اهو نالو نه کڻو اتي منهنجو مرشد سجاد رهندو الله اڪبر اتي منهنجي مرشد زادي بي بي زينب رهندي اتي منهنجو مديني وارو مرشد حسين رهندو. اتي منهنجي ننڍڙي مرشد زادي حسين مولا جي سيني تي سمهڻ واري سڪينه بي بي رهندي هئي. ساڻ جيڏي ڊيگها ٻار پردو ڪري آئي آ تنهنجو رت روئڻ وارو سجاد. الله اڪبر. او ڳلي ۾ طوق پيرن ۾ زنجير. ٿوري دير گذري. ساڻ زينب سڏ ڪيا هندا انظري الي منهنجي ڀرسان اچ. آخري جملا اشڪي ڇڏيو. مون کي سڃاڻي ٿي مان ڪير آهيان. ڪي عباس جو علم گواهه آهي. ڪي ٿي بي بي تعارف ڪرائي. اشارو سمجهي ويو ڏسو ماري زان ڪي ٿي انا زينب بنت علي. او مان علي جي نماڻي ڌيء زينب آن. هيء اٿئي منهنجي ڀيڻ ام ڪلثوم. هيء اٿئي منهنجي ڀيڻ رقيه. هذه سڪينه بنت الحسين، هيء حسين جي سيني تي سمهڻ واري سڪينه. هندا پنهنجو پاڻ کي نه سنڀاليو، ٽي دفعا زمين تي ويٺي، وري اٿي آ، وري ويٺي آ، وري اٿي آ، چئي ٿي، بي بي! هڪڙي ڳالهه سمجهاء، جيڪڏهن تون ولي جي ڌيء.